هي ٻير جو وڻ آهي. اسان جي علائقي ۾ ٻير ٻير جا وڻ جام ٿيندا آهن. اسان وٽ ٻيرن جو جيڪو ميوو آهي يا جنهن کي ٻير چئجي اهو ٻير به ڪنهن خاص قيمت کان بغير يا ڪنهن رکواليء کان بغير عام ٻار ننڍو وڏو، ڪچو يا پڪو ئي ماڻهو ڇاڻي پٽي کائي ويندا آهن. بهرحال اسان جي علائقي ۾ ٻيرن جا مختلف قسم به آهن پر هنن جو باقاعده ڪو باغ وغيره يا ڪا رکوالي يا جنهن کي چئجي ته ڪا مسلسل ڪاروباري سسٽم وانگر جيئن چئجي اها شيء نه آهي. هي ڏسو ٻيرن جا ڪيترا ئي نمونا هتي موجود آهن هڪڙي ٻير جي هيٺان جيڪي ائين ئي ڇڻيل آهن ۽ هن جو ڪير به رکوال نه آهي ۽ هي ڪير به ڪير به کڻي کائي سگهي ٿو وڃي سگهي ٿو ۽ ڪا به ڪنهن کي به جهل پل نه آهي. ٻيرن جا اسان وٽ مختلف قسم آهن جن جا ذائقو الڳ الڳ هجي ٿو. هي هڪڙو هڪڙي ذائقي الڳ ذائقي جي ٻير آهي ان کان علاوه هڪڙي ٻي به آهي اسان اوسي تائين پهچڻ جي ڪوشش ڪيون ٿا. هي ٻير جو هڪڙو ٻيو نمونو آهي جيڪو توهان کي ڏيکاريون ٿا اسان. ٻيرن جا هي نمونا يا هي قسم مختلف قسم آهن جيڪي ذائقي جي حساب سان مختلف ٿين ٿا هڪ ٻئي کان. البته وڻ جي حساب سان ڪو اهڙو خاص فرق نه آهي هنن ۾ وڻ ته مختلف ئي ٿين ٿا سائيز ۾ ۽ هر حساب سان البته صوفي ٻير جيڪي آهن انهن جو هر جاء تي الڳ سان ڪجهه باغ آهن يا انهن جي رکوالي به ٿئي ٿي پر هي عام ٻير آهي هن عام ٻير ۾ ڪو به رکوالي يا رکپالي ڪا شيء ڪو به چوڪيداري وغيره نه هوندي آهي. هر عام جام ماڻهو ايندڙ ويندڙ کائي ۽ کڻي سگهي ٿو.